ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر! دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ كۈندىلىك خەۋەرلەر پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، تۆۋەندە دىققىتىڭلار كۈندىلىك خەۋەرلەر پروگراممىمىزنىڭ تەپسىلاتىدا بولسۇن. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى شىۋېتسىيە پارلامېنتىغا قوبۇل قىلدۇرۇش ۋە شىۋېتسىيە ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توسۇپ قېلىش ۋە ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە چېتىشلىق مەھسۇلاتلارنىڭ شىۋېتسىيەگە ئىمپورت قىلىنىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن مەخسۇس قانۇن تەدبىرلەرنى يولغا قويۇشنى قولغا كەلتۈرۈش مەقسىتىدە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن شىۋېتسىيە ئۇيغۇر بىرلىكى تەرىپىدىن بىرلىكتە ئۇيۇشتۇرۇلغان ۋە 24-ئاپرېل باشلانغان شىۋېتسىيە ئۇيغۇر ھەپتىلىك پائالىيىتى ۋە شىۋېتسىيە ئۇيغۇر ھەپتىلىك پائالىيىتىنىڭ ئەڭ مۇھىم تەركىبىي قىسمى بولغان ئۇيغۇر ياشلىرىنى خەلقئارا قانۇن، دىپلوماتىيە، خەلقئارا سىياسەت بىلىملىرى بويىچە تەربىيەلەش كۇرسى 30-ئاپرېل كۈنى كەچتە مۇۋەپپەقىيەتلىك ئاخىرلاشتى. بۇ بىر ھەپتىلىك پائالىيەت جەريانىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا، شىۋېتسىيە ئۇيغۇر بىرلىكىنىڭ رەئىسى بەختىنۇر ئابدۇرېھىم، قۇرۇلتاينىڭ باياناتچىسى، قۇرۇلتاي ئاياللار كومىتېتىنىڭ مۇدىرى زۇمرەتئاي ئەركىن، قۇرۇلتاينىڭ باياناتچىسى دىلشات رېشىت، قۇرۇلتاينىڭ پارلامېنتارلار كوئوردىناتسىيونى، قۇرۇلتاي بريۇسسېل ئىشخانىسىنىڭ دىرېكتورى شىلا ۋە جەسۇر لاگېر شاھىتلىرىمىزدىن قەلبىنۇر سىدىق ۋە سايراگۈل ساۋۇتباي خانىملاردىن تەركىب تاپقان قۇرۇلتاي ھەيئىتى شىۋېتسىيە پارلامېنتىدىكى ھەرقايسى پارتىيەلەرگە مەنسۇپ پارلامېنت ئەزالىرى بىلەن ۋە ھەرقايسى سىياسىي پارتىيەلەرنىڭ مەسئۇللىرى بىلەن كەڭ دائىرىدە ئۇچرىشىش ئېلىپ بېرىپ، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى شىۋېتسىيە پارلامېنتىغا قوبۇل قىلدۇرۇش مەسىلىسى ھەققىدە مەخسۇس سۆھبەتلەر ئېلىپ باردى. ئۇنىڭدىن باشقا، قۇرۇلتاي ھەيئىتى بۇ جەرياندا كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى، خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى، خەلقئارا قەلەمكەشلەر جەمئىيىتى قاتارلىق كۆپلىگەن خەلقئارالىق تەشكىلاتلارنىڭ ۋە ئاممىۋى گۇرۇپپىلارنىڭ ۋەكىللىرى بىلەن مەخسۇس كۆرۈشۈشلەر ئېلىپ باردى. جەسۇر لاگېر شاھىتلىرىمىزدىن قەلبىنۇر سىدىق ۋە سايراگۈل ساۋۇتباي خانىملار شىۋېتسىيە ئۇيغۇر ھەپتىلىك پائالىيىتى جەريانىدا شىۋېتسىيە پارلامېنتىدا جازا لاگېرلىرى ھەققىدە پارلامېنت ئەزالىرىغا ۋە ھەر ساھە زاتلىرىغا كۆپ قېتىم گۇۋاھلىق بەردى. شىۋېتسىيە ئۇيغۇر ھەپتىلىك پائالىيىتى جەريانىدا يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ستوكھولمدا شىۋېتسىيە ئۇيغۇرلارغا نېمە ئىش قىلىپ بېرەلەيدۇ دېگەن تېمىدا مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزدى. ئۇنىڭدىن باشقا يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ستوكھولمدا تور ئارقىلىق زور كۆلەملىك ئاخبارات ئېلان قىلىش يىغىنى چاقىرىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ 2022-يىللىق شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتى ھەققىدىكى ئومۇمىي دوكلاتىنى ئېلان قىلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن شىۋېتسىيە ئۇيغۇر بىرلىكى تەرىپىدىن بىرلىكتە ئۇيۇشتۇرۇلغان شىۋېتسىيە ئۇيغۇر ھەپتىلىك پائالىيىتىنىڭ ئەڭ مۇھىم تەركىبىي قىسمى سۈپىتىدە ستوكھولم شەھىرىدە ئۇيغۇر ياشلىرىنى خەلقئارا قانۇن، دىپلوماتىيە، خەلقئارا سىياسەت بىلىملىرى بويىچە تەربىيەلەش كۇرسى ئۆتكۈزۈلدى. 3 كۈن داۋام قىلغان بۇ قېتىمقى كۇرسقا نورۋېگىيە، شىۋېتسىيە، فىنلاندىيە، گېرمانىيە، ئىتالىيە، بېلگىيە قاتارلىق دۆلەتلەردىن كەلگەن 40 نەپەردىن ئارتۇق ئۇيغۇر ياش پائالىيەتچى قاتناشتى. كۇرستا ياشلىرىمىزغا چەت ئەللىك ۋە ئۇيغۇر مۇتەخەسسىسلەر تەرىپىدىن خەلقئارا قانۇن، دىپلوماتىيە، خەلقئارا سىياسەت بىلىملىرى، شۇنداقلا شەرقىي تۈركىستاننىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتى، ئۇيغۇر دەۋاسىنىڭ خەلقئارالىق يۈزلىنىشى، چەت ئەللەردە ئېلىپ بېرىلىۋاتقان مىللىي كۈرىشىمىزنىڭ ئۆتمۈشى ۋە بۈگۈنى قاتارلىق كەڭ مەزمۇنلاردا لېكسىيەلەر بېرىلدى. كۇرس ئاخىرلاشقان 30-ئاپرېل كۈنى كۇرسانتلىرىمىزغا قۇرۇلتاي رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىم تەرىپىدىن گۇۋاھنامە تارقىتىپ بېرىلدى. دېمەك، داۋاملىق مۇشۇلار بىلەن ئالاقە قىلىپ تۇرساڭلار بولىدۇ. ھەر قانداق سوئالىڭلار، ماتېرىياللار تەلەپ بولسا قىلساڭلار. بۇرۇن بىز بۇ داۋالارنى يېڭى باشلىغان ۋاقتىدا ماتېرىيال يوقتى. يەنى بىر يەرگە بېرىش ئۈچۈن ئىزدىنىپ كېتەتتۇق. ھازىر ھەر قانداق بىر يەرگە نېمە قىلىدىغان بولساڭلار، دۆلەتلەرگە، ھۆكۈمەتلەرگە، تەشكىلاتلارغا بارغان ۋاقىتتا قانداق بىر رېكومېندېيشن بىلەن، قانداق بىر تەلەپلەر بىلەن بارىمىز دېسەڭلار، ئۇنىڭ لايىھەلىرى بار. قوشۇپ قىلساڭلار بولىدۇ، زۇمرەتئاي بىلەن ئەركىن ئالاقە قىلساڭلار سىلەرگە ئەۋەتىپ بېرىدۇ. ھۆكۈمەتلەر بىلەن كۆرۈشسەڭلار قانداق تەلەپلەرنى ئوتتۇرىغا قويساق بولىدۇ دېگەن نەرسىلەر بولسا، دېگەن ماتېرىياللارنى ئەۋەتىپ تۇرىدۇ. ۋە ياكى بولمىسا ھەر قانداق بىر تېما ھەققىدە، ئۇيغۇرلارنىڭ تىلى، دىنى، مەدەنىيىتى، ئۇيغۇر ھيۇمەن رايتس پروجېكتنىڭ ناھايىتى ياخشى تەييارلىغان دوكلاتلىرى بار. تور بەتلەردىن چۈشۈرەلەيسىلەر. دېمەك، ھازىر ماتېرىيال بىر قىيىنچىلىقى يوق. ئەمما شۇنداق بولسىمۇ يەنە لازىملىق نەرسىلەر بولسا دېسەڭلار، ھەر زامان بۇلار، سىزنىڭكى دوستلىرىڭلار، ئاكىلىرىڭلار، ھەدىلىرىڭلار سىلەرگە بۇ جەھەتتە ياردەم قىلىدۇ. شۇنىڭغا يولۇڭلار ئوچۇق بولسۇن، مۇبارەك بولسۇن، ھەممەڭلار ئاتا-ئاناڭلارغا سالام ئېيتىڭلار مەندىن. بۇ مۇناسىۋەت بىلەن ئىستانسىمىزنىڭ مەخسۇس زىيارىتىنى قوبۇل قىلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ۋە شىۋېتسىيە ئۇيغۇر بىرلىكىنىڭ رەئىسى بەختىنۇر ئابدۇرېھىم خانىم شىۋېتسىيە ئۇيغۇر ھەپتىلىك پائالىيىتى ھەققىدىكى قاراشلىرىنى بىلدۈرۈپ، تۆۋەندىكىلەرنى بايان قىلىشتى. رەھمەت. سىز دېدىڭىز 10 نەچچە دۆلەت دېدىڭىز، 10 نەچچە ئەمەس، بەلكى 20 نەچچە، 30 دۆلەتتە بۇ پائالىيەتنى قىلىۋاتىمىز. بۇ قىرغىنچىلىق باشلانغاندىن بۇيان. بۇنىڭ بىر قىسىم دۆلەتلەردە نەتىجىسى ئېنىق كۆرۈلۈۋاتىدۇ، بىر قىسىم دۆلەتلەردە تېخى كۆرۈلگىنى يوق، بىر قىسىم دۆلەتلەردە بۇ مەسىلە مۇزاكىرە باسقۇچىدا. شۇ پروگراممىلىرىمىزنىڭ بىر پارچىسى بولۇپ، بىز شىۋېتسىيەدە دۈشەنبە كۈنىدىن باشلاپ پائالىيىتىمىزنى باشلىغان. بىر ھەپتىدىن بۇيان بۇ يەردە شىۋېتسىيە پارلامېنتىدىكى ھەر قايسى سىياسىي پارتىيەلەرنىڭ رەھبەرلىرى بىلەن، بولۇپمۇ پارلامېنتنىڭ تاشقى ئىشلار كومىسسىيونى، كىشىلىك ھوقۇق كومىسسىيونلىرىدىكى ۋەكىللىرى بىلەن سۆھبەتلىرىمىز بولدى. بىز بۇ يەرگە ئۆتكەن يىلى، 2022-يىل 5-ئايدا كېلىپ، شىۋېتسىيە پارلامېنتىدا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلغۇزۇش ئوخشايدىغان بىر قاتار مەسىلىلەر ھەققىدە بىر كۆرۈشۈش ئېلىپ بارغانتۇق. ھۆكۈمەتلەر بىلەن كۆرۈشكەن، پارلامېنتتىكى مىللەت ۋەكىللىرى، ھەر قايسى پارتىيەلەرنىڭ رەھبەرلىرى بىلەن كۆرۈشكەن. ئەمما 9-ئاي سايلام بولدى بۇ يەردە. سايلام بولۇپ، پارلامېنت ئەزالىرىنىڭ مۇتلەق كۆپ قىسمىدا يېڭىلىق بولدى. ھۆكۈمەتلەردە ئالمىشىشلار بولدى. شۇنىڭغا بۇ ھەرىكەتنى يېڭىدىن باشلاشقا توغرا كەلدى. بۇ بىز دۇچ كېلىۋاتقان يىللاردىن بۇيان ھەر قايسى دۆلەتلەردە دۇچ كېلىۋاتقان ئەھۋاللارنىڭ بىرسى ئەمدى. چۈنكى بىز بىر يەرلەرگە ئاپىرىمىز، بىر يەرگە كېلىمىز. نەتىجە چىققۇچە سايلام بولۇپ كېتىدۇ. چۈنكى دۆلەتنىڭ بەزىلىرىدە نورمال سايلام بولىدۇ، بەزىدە شۇ دۆلەتنىڭ ئىچكى ھۆكۈمەت ئىچىدە كىرىزىسلار يۈز بەرگەن سايلام بولىدۇ. شۇنىڭ بىلەن بىز يەنە ئىشنى نۆلدىن باشلاشقا، نۆلدىن باشلىمىساقمۇ كەلگەن يېرىدىن باشلاشقا توغرا كېلىدۇ. شۇ خىزمەتلەرنىڭ بىر پارچىسى بولۇپ بۇ يەرگە كېلىپ، ئۆتكەن يىل پۈتتۈرەلمىگەن ئىشنى بۇ يىل قايتىدىن داۋاملاشتۇرۇش ئۈچۈن كەلدۇق. ناھايىتى ياخشى بىر ئۇچرىشىشلار بولدى. بىر قىسىم بىز ئۆتكەن يىل كۆرۈشكەن پارلامېنت ئەزالىرى ھازىرغىچە مۇشۇ پارلامېنتتا باركەن، ئۇلار بىلەن كۆرۈشتۇق. بىر قىسىملىرى يېڭى سايلانغانكەن، ئۇلار بىلەن كۆرۈشتۇق. مەسىلىمىزنى ئاڭلاتتۇق. ئومۇمەن، ناھايىتى ياخشى بىر ھېسداشلىق، قوللاشنى كۆردۇق. ناھايىتى ئۈمىدۋار بىز. ئۇنىڭدىن باشقا ھۆكۈمەت تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى بىلەن، ئەلچىلىرى بىلەن كۆرۈشۈش پۇرسەتلىرىمىز بولدى. ئۇنىڭدىن كېيىن يالغۇز ھۆكۈمەت، پارلامېنتلارنى ئەمەس، شىۋېتسىيە خەلقىنىمۇ ھەرىكەتكە ئۆتكۈزۈش، بۇ يەردىكى خەلقئارالىق تەشكىلاتلارنىڭ ياردىمىغا تايىنىشمۇ زۆرۈر بۇ ئىشتا. ئۇزۇن مۇددەتلىك ئويلىغان ۋاقتىمىزدا، شۇنىڭغا بۇ يەردىكى خەلقئارا كەچۈرۈم قىلىش تەشكىلاتى بولسۇن، خەلقئارا ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش تەشكىلاتى بولسۇن، ئانىڭدىن كېيىن قەلەمكەشلەر جەمئىيىتى بولسۇن، شۇنىڭغا ئوخشايدىغان بىر قاتار تەسىرى كۈچلۈك خەلقئارا تەشكىلاتلارنىڭ مەركەزلىرىنى زىيارەت قىلىپ، ئۇلار بىلەنمۇ قانداق قىلىپ بۇ ئىشنى مەيلى سىياسىيلار ئارىسىدا بولسۇن، مەيلى ھۆكۈمەت ئارىسىدا بولسۇن، قانداق تېخىمۇ كۈچلەندۈرەلەيمىز شىۋېتسىيەدە. مۇشۇ ئەڭ ئاخىرقى بىزنىڭ مەقسىتىمىز بولغان شىۋېتسىيەدىكى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلغۇزۇش مەسىلىدە قانداق قەدەم باسقۇچلارنى باسساق بولىدۇ دېگەن مەسىلىدە سۆھبەتلىرىمىز بولدى. ياخشى مۇزاكىرىلىرىمىزنى ئېلىپ باردۇق. مەتبۇئاتلار بىلەن ئۇچراشلىرىمىز بولدى. يەنى بىر ھەپتە جەريانىدا كەڭ دائىرىدىكى بىر پائالىيەتلەرنى ئېلىپ باردۇق. مەنچە نەتىجىسى ناھايىتى ياخشى، ئەمما ئۇنىڭ ئەڭ ئاخىرقى نەتىجىسىنى ئالدىمىزدىكى كۈنلەردە كۆرىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز خەلقىمىز، يۇرتداشلىرىمىز، تۇغقانلىرىمىز، دۇنيانىڭ ھەر يېرىدە بىزگە يېقىن يىراقتىن مەدەت بېرىۋاتقان ھەممىلىرىگە كۆپ رەھمەت دەيمەن. ئاندىن بىزگە ئىشىنىپ ھەم قوللاپ، مۇشۇ پائالىيەتلەرنىڭ روياپ چىقىشىغا يېقىندىن ياردەمدە بولغان، يوللىرىنى ئېچىپ بەرگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبىرىمىز، ھۆرمەتلىك رەھبىرىمىز دولقۇن ئەپەندىم ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكى بارلىق پىداكار رەھبەرلىرىمىزگە، جانكۆيەر قېرىنداشلىرىمىزغا، تۇغقانلىرىمىزغا ئالىي ئېھتىراملار يوللايمىز. شىۋېتسىيە ئۇيغۇر ھەپتىلىك پائالىيىتىنىڭ ئاخىرلاشقانلىقى مۇناسىۋىتى بىلەن 30-ئاپرېل كەچتە شىۋېتسىيە ئۇيغۇر بىرلىكى تەرىپىدىن ستوكھولمدا دولقۇن ئەيسا باشچىلىقىدىكى قۇرۇلتاي ھەيئىتىنى ۋە ھەر قايسى ئەللەردىن كەلگەن ئۇيغۇر كۇرسانتلارنى ئۇزىتىپ قويۇش كېچىلىكى ئۆتكۈزۈلدى. سۆھبەت كېچىلىكىگە شىۋېتسىيەنىڭ ھەر قايسى رايونلىرىدا ياشاۋاتقان كۆپ ساندىكى قېرىنداشلىرىمىز كېلىپ قاتناشتى. كەچلىك سۆھبەتتە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سابىق ئالىي مەسلىھەتچىسى، شىۋېتسىيەدىكى ئۇيغۇر جامائىتىنىڭ ئاقساقىلى، پېشقەدەم كۈرەشچىمىز پەرۇق سادىق ئەپەندىم شىۋېتسىيە ئۇيغۇر جامائىتىگە ۋاكالىتەن دولقۇن ئەيسا باشچىلىقىدىكى قۇرۇلتاي ھەيئىتىنىڭ شىۋېتسىيەدىكى بىر ھەپتىلىك پائالىيىتىگە يۇقىرى باھا بېرىش بىلەن بىرگە، ئۇلارغا سوۋغا تەقدىم قىلدى. دولقۇن ئەپەندى، مانا ئۇيغۇرلارنىڭ نامىدا پائالىيەتلەرنى ئۆتكەزدىڭىز بۇ يەردە. سىزگە چوڭ رەھمەت. چىن قەلبىمىزدىن رەھمەت. جامائەتنىڭ نامىدىن، ئۆزۈمنىڭ نامىدىن چوڭ رەھمەتلەرنى ئېيتىمەن. ئىشقىلىپ ئائىلىڭىزنى ئۆزىڭىز تاشلاپ، مۇشۇ ئەۋلادلىرىڭىزنى نېمە قىلماستىن، مۇشۇ خەلقنىڭ خىزمىتىنى قىلغىنىڭىز ئۈچۈن مۇشۇ خەلقىمىزنىڭ نامىدىن سىزگە چوڭ رەھمەتلەرنى ئېيتىمىز. بۇ ئاسان ئىش ئەمەس، بۇ ھەققىمىز ئۈچۈن. بىزنىڭ ئالقىشلار. شەرىپ ئەپەندىنىڭ قولىدىن ئالغان سوۋغاتلارنىڭ ئۆزى بىزگە ئارتۇق تەۋەررۈك. قەلبىنۇر سىزگە. قەلبىنۇر خانىم. سايراگۈل خانىم. سىلەر بىزنىڭ باتۇرلىرىمىز. ئايال كىشى بولساڭلارمۇ، يۈرىكىڭلار ناھايىتى چوڭكەن. بىز قايىل قالدۇق. سىلەرنىڭ سۆھبىتىڭلارنى ئالدىن ناھايىتى بىز مەيۈسلەندۇق. لېكىن سىلەردەك قىزلىرىمىز، خانىملىرىمىز پەخىرلىنىمىز. ئۇيغۇر خەلقى پەخىرلىنىدۇ. سىلەرگە چوڭ رەھمەت. چاۋاكلار بولسۇن. رەھمەت، شەرىپ ئاكا. زۇمرەت خانىم مانا تۇرۇپتۇ مانا. بىزنىڭ كېلەچەكلىرىمىز، توغرىمۇ؟ كېلەچەكلىرىمىز. مانا ئەركىن. مانا باشقا ياشلىرىمىز مانا. بۇلار ھەممىسى بىزنىڭ كېلەچەكلىرىمىز. سىلەرنى كېلەچەكتە تېخىمۇ بىزنىڭكى ئۇيغۇر داۋاسىغا ھەسسىڭلارنى كۆپرەك قوشۇشىڭلارنى ئۈمىد قىلىمىز. بىزنىڭ ئۈمىدىمىز بىزنىڭ خەلقىمىزدە، بىزنىڭ ئۈمىدىمىز بىزنىڭ ياشلىرىمىزدا. ئەلۋەتتە، بىزنىڭ مىللىتىمىز ھېچ ۋاقىت ئۆلمەيدۇ. شەرقىي تۈركىستاندىكى ياشاۋاتقان ھەممە مىللەتلەر بىرلىشىپ، بىز شۇ مىللىتىمىزنى ئازاد قىلىشىمىزنىڭ چوقۇم بىز ئىشىنىمىز. رەھمەت. Thank you very much. كۆپ رەھمەت. بىز بىراز كۈتۈلمىگەن سوۋغىلارنى ئاپ قالدۇق. بۇ سوۋغىلارغا لايىقمۇ بىلمەيمىز، ئەمما ھەرقايسىڭلارنىڭ بۇ سۆيۈشىنى ناھايىتى مىننەت قىلىمىز. مەن مۇراسىمنىڭ بىر قانچە پروگراممىلار باركەن، پروگراممىنىڭ ئارقىسىدا بىر سۆز تەلەپ قىلىپ سۆز قىلماقچى ئىدىم، ئەمما ئىككىنچى قېتىم سەھنىگە چىقسام، ئۈچىنچى قېتىم يەنە چىقسام بىراز قاملاشمىغان، ئەجەب سەھنىگە بىر ئادەم كەلگەن قالمىسۇن دەپ ھازىر دېيىۋەتتىم بۇ گېپىمنى. بۇ يەردە ئەمدى مۇشۇ ئالدى بىلەن بىز مۇشۇ يەرگە كەلدۇق بىر ھەپتىدىن بۇيان. چۈنكى بىر مېھمان كۈتۈشنىڭ، بىر پروگراممىنى ئورۇنلاشتۇرۇشنىڭ قانچىلىك تەسلىكىنى ھەممىمىز بىلىمىز. ھەممىمىز مېھمان كۈتۈپ باققان، ئۆيىمىزگە تۆت ئادەمنى چاقىرساق، ئەڭ ئازىندا بىر قانچە كۈن تالاش ئىچىدە قالىمىز. بۇنىڭ بىز مۇشۇ يەرگە كەلگەن بىر ھەپتىدىن بۇيان مۇشۇ شىۋېتسىيە ئۇيغۇر بىرلىكىنىڭ ئىدارە ھەيئىتى، رەئىسىمىز بەختىنۇر خانىم باشچىلىقىدا پۈتۈن ئىدارە ھەيئىتى ئەتىيازدا 4، 5، كېچە سائەت 12دە كەلگەنلەر بولدى، ئايرودرومدىن ئالدى. 4تە كېلىپ، بىز ئوپاپ بولغۇچە 5، 2دە كېلىپ، ئىشىكنىڭ ئالدىدا ماشىنىدا تەييار قىلىپ تۇرغانلار بولدى. شۇنىڭغا بۇ ئاز خىزمەت ئەمەس. ھەممە ئادەم ئىشلەيدۇ، ئۇنىڭ ئۈستىگە ھەپتە ئوتتۇرىسى بىر كۈنلۈك ئەمەس. بىز بىر يەرگە كەلگىلى بىر ھەپتە بولدى. بىر ھەپتە بولدى. شۇنىڭ بۇ مۇناسىۋەت بىلەن بۇ تەشكىلات قۇرۇلغىنىغا گەرچە بىر يىل بولغان بولسىمۇ، ئەمما ناھايىتى مۇكەممەل تەشكىلىي قۇرۇلمىغا، مۇكەممەل بىر ئىنتىزامغا ئىگە بولغانلىقىنى مەن ناھايىتى تەسىرلەندىم. چۈنكى ئاسان ئەمەس. بىر تەشكىلاتنى قۇرۇپ، ماڭدۇرۇپ، ئۇ ئىش نېمىنى، سائەت-سائەتتىن ئىستەك ئىشلىدى بۇلار. مەن كۆزىتىپ تۇردۇم. بىر يەرگە بارسام، بىر نەرسە ئۆگىنىمەن. بىزنىڭ سەۋىيەمىز نەدىن نەگە كەلدى، تەشكىلاتلىرىمىزنىڭ سەۋىيەسى نەدىن كەلدى، ھەممىنى كۆزىتىمەن. دېمەك، بىر يىل بولغان، بولمىغان بىر تەشكىلاتنىڭ بۈگۈن بۇنداق بىر خەلقئارا سەۋىيەدە يىغىنلارنى ئورۇنلاشتۇرۇشى، كەلگەن مېھمانلارنى كۈتۈشى، كۈن تەرتىپلەر بويىچە ھەممىدىن ئىشلەۋېتىپتۇ، ئۇنداق سەن بۇ كۈنى ۋاقتىڭ مۇنداق قىلىسەن دەپ ھېچ تىنەپ قالىدىغان ئىش يوق. بىر-بىرىگە خاپىلىشىدىغان ئىش يوق. ياكى باشلىقنىڭ گېپىنى رەت قىلىدىغان ئىش يوق. بۇ ئىتائەت، بۇ تەشكىلاتچانلىق ھەقىقەتەن ئۈلگە ئېلىشقا تېگىشلىك بىر نېمە. بۇ مۇناسىۋەت بىلەن مەن بەختىنۇر خانىمغا، بۇ شىۋېتسىيە ئۇيغۇر بىرلىكىنىڭ پۈتۈن ئىدارە ھەيئەتلىرىگە، قوللىغۇچىلارغا رەھمەت ئېيتىمەن. بىزنىڭ مەمەتجان قېرىندىشىمىز، ئىنىمىز مۇشۇ كەلگەندىن بۇيان ئۆي ئائىلىسىنى ئۇنتۇپ قالدى. كېچە-كۈندۈز خىزمەت قىلدى. ئەكبەرجان ئىنىمىز كېچە-كۈندۈز خىزمەت قىلدى. بەھرام ئىنىمىز كېچە-كۈندۈز خىزمەت قىلدى. نىجات ۋە خانىمى بىزنى كېچە-كۈندۈز خىزمەت قىلدى. بىللە ئابدۇمىجىت، قۇربانجان، نەبىجان، مۇشۇنىڭغا ئوخشاش قېرىنداشلىرىمىز، يەنە ئىسمىنى تۇرسۇنجان، مۇشۇلارنىڭ ھەممىسى، ئاندىن كېيىن بىزنى داۋاملىق يوقلاپ نېمە قىلىپ تۇردى، بىزنىڭ تاھىر قېرىندىشىمىز، يەنى بەزىنىڭ ئىسىملىرىنى دېيەلمىگەن بولۇشۇم مۇمكىن، مۇشۇلارنىڭ ھەممىسى يەنە ئاز ئەمەس. ئەڭ ئازىندا 10-15 قېرىندىشىمىز 24 سائەت بىزنىڭ خىزمىتىمىزدە بولدى. مۇختەر مېنىڭ دوستۇم، 90-يىلنى ياقى دوستۇم دېسەم تەڭ ئوخشايدۇ دەپ قالماڭلار، ئۇنىڭدىن مەن 10 ياش كىچىك ئەمەس، شۇنداق بولسا. ئاشۇ تىك تۇرۇپ خىزمەتلىرىمىزنى قىلدى. ئەنۋەر، ئىككى ئەنۋەر دوستىمىز خىزمەتلىرىمىزدە بولدى. دېمەك، بۇلارنىڭ ھەممىسىگە، ھازىرغىچە چىقىپ كەلگەن، مۇشۇ تەشكىلاتنى قوللاپ كەلگەن ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. بىزنىڭ بايانچىمىز دىلشات مۇشۇ يەردە، دوستىمىز، يازغۇچىمىز ئابدۇشۈكۈر قېرىندىشىمىز ھەر زامان قېشىمىزدا بولۇپ، بىزگە مەدەت بېرىپ، بىللە مۇشۇ كەلگەندىن بۇيان بىللە بولۇپ كەلدى. مۇشۇلارنىڭ ھەممىسىگە ھۇزۇرۇڭلاردا، ھېلى يەنە مىكروفون ئالمايمەن. ھازىر رەھمەت بولاي دېدىم. كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن سىلەردىن. ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ پارتكوم سېكرېتارى ما شىڭرۇينىڭ شەرقىي تۈركىستاندا زىيارەتكە ئۇيۇشتۇرۇلغان بىرازىلىيە، ۋيېتنام، كامبودژا، تۈركىيە، ھىندونېزىيە قاتارلىق دۆلەتلەرنىڭ خىتايدا تۇرۇشلۇق باش كونسۇللىرىنى كۈتۈۋالغاندا، ئۇلاردىن ئۆزلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان سىياسىتىنى قوللاشنى، خەلقئارا سەھنىدە خىتاي ئۈچۈن ئاۋاز چىقىرىشنى تەلەپ قىلىشى ۋەزىيەت ئانالىزچىلىرىنىڭ دىققىتىنى قوزغىدى. ئامېرىكىدىكى خىتاي ۋەزىيىتى ئانالىزچىلىرىدىن بېيجىڭ باھارى ژۇرنىلىنىڭ سابىق باش مۇھەررىرى، ئوبزورچى خۇ پېڭ ئەپەندىنىڭ قارىشىچە، بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزگەن ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى سەۋەبىدىن خەلقئارادا بارغانچە ناچارلاشقان ئوبرازىنى ياخشىلاش ئۈچۈن قىلىۋاتقان تىرىشچانلىقلىرىدىن بىرى ھېسابلىنىدىكەن. خۇ پېڭ ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىگە قىلغان سۆزىدە مۇنداق دېدى: ئالدىنقى مەزگىللەردە تاشقى دۇنيانىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزگەن قىلمىشلىرىغا قارىتا ئەيىبلەشلىرى ئىنتايىن كۆپ ۋە شىددەتلىك بولدى. ھازىر ئۇ بۇ خىل ۋاسىتىلەردىن پايدىلىنىپ، تاشقى دۇنيانىڭ ئۇنىڭغا بولغان پوزىتسىيەسىنى يۇمشىتىشقا ئۇرۇنۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئۇ يەنە پۇرسەتتىن پايدىلىنىپ، تاشقى دۇنياغا شەرقىي تۈركىستان ھەققىدىكى بىر ساختا كۆرۈنۈشنى كۆرسەتمەكچى. بۇ ئارقىلىق ئىلگىرى بۇ يەردە قەبىھ ۋاسىتىلەر بىلەن يۈرگۈزۈلگەن ئىنسانىيەتكە قارشى جىنايى قىلمىشلىرىنى يوشۇرماقچى. تەڭرىتاغ تورىنىڭ خەۋەر قىلىشىچە، 27-ئاپرېل كۈنى خىتاي ھۆكۈمىتى يۇقىرىدا نامى قەيت قىلىنغان دۆلەتلەرنىڭ خىتايدا تۇرۇشلۇق باش كونسۇللىرىدىن مەخسۇس ئۆمەك تەشكىللەپ، شەرقىي تۈركىستاندا زىيارەت ئۇيۇشتۇرغاندا، ما شىڭرۇي ئۇلارنى قارشى ئېلىپ سۆز قىلغان ئىدى. ما شىڭرۇي سۆزىدە شىنجاڭنىڭ ئومۇمىي ۋەزىيىتىنىڭ ياخشى، مىللەتلەرنىڭ ئىتتىپاق، دىنلارنىڭ ماسلاشقان، ئىقتىسادىي ۋە جەمئىيەتنىڭ تەرەققىي قىلىۋاتقانلىقىنى تەكىتلىگەن. مەلۇم بولۇشىچە، مەزكۇر باش كونسۇللارنى شەرقىي تۈركىستانغا زىيارەتكە تەشكىللەش يېڭىلىق ئەمەس. خىتاي ھۆكۈمىتى يېقىنقى بىر قانچە يىلدىن بۇيان ئۆز نەزىرىدە خىتايغا مايىل دەپ قارايدىغان بىر قىسىم دۆلەت ۋەكىللىرىنى شەرقىي تۈركىستاندا كۆپ قېتىم زىيارەتكە ئۇيۇشتۇرغان. ما شىڭرۇي سۆزىدە يەنە ئامېرىكا قاتارلىق بىر قىسىم غەرب دۆلەتلىرىدىكى بىر قىسىم خىتايغا قارشى كۈچلەر زور مىقداردىكى ساختا خەۋەرلەرنى تارقىتىپ، شىنجاڭنىڭ كىشىلىك ھوقۇق تەرەققىياتىغا بۇزغۇنچىلىق قىلىپ، خىتاينىڭ ئوبرازىغا قارا سۈرتتى دەپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلغانلىقىنى ئەيىبلىگەن دۆلەتلەرگە ھۇجۇم قىلغان. ئۇ مەزكۇر باش كونسۇللاردىن خىتاي ئۈچۈن ھەققانىي ئاۋاز چىقىرىشنى، يەنى خىتاينى قوللاشنى تەلەپ قىلغان. چىكاگو ئۇنىۋېرسىتېتىنىڭ تەكلىپلىك پروفېسسورى، كىشىلىك ھوقۇق ئادۋوكاتى تېڭ بياۋ خىتاي ئەمەلدارلىرى ۋە خىتاي تاراتقۇلىرىنىڭ ئۈزلۈكسىز ھالدا ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۆلەتلىرىنى ھۇجۇم نىشانى قىلىشىنىڭ سەۋەبى ھەققىدە توختىلىپ مۇنداق دېدى: خىتاي ھۆكۈمىتى ئۈزلۈكسىز ھالدا ئامېرىكا باشچىلىقىدىكى دېموكراتىك دۆلەتلەرنى قارىلاپ، ئۇلارنى ھۇجۇم نىشانى قىلىپ كەلدى. بولۇپمۇ كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە مۇناسىۋەتلىك مەسىلىلەردە خىتاي ھۆكۈمىتى ئاق-قارىنى ئاستىن-ئۈستۈن قىلىۋېتىدۇ. بولۇپمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى ئۇنى ئەڭ بىئارام قىلىدۇ. چۈنكى ھازىر شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئارادا ئىنتايىن چوڭ تەسىر قوزغىدى. ئەڭ ئاز دېگەندىمۇ 10 دۆلەت ھۆكۈمىتى خىتاينىڭ شەرقىي تۈركىستان سىياسىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتتى. ئۇنىڭدىن باشقا تاراتقۇلار، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىمۇ بۇ مەسىلىلەرگە جىددىي دىققىتىنى ئاغدۇردى. ئامېرىكا ۋە ياۋروپادىكى كۆپلىگەن دۆلەتلەر بۇنىڭغا قارىتا بىر قىسىم قانۇنىي بەلگىلىمىلەرنى ئېلان قىلىپ، خىتاي ئەمەلدارلىرى ۋە شىركەتلىرىگە قارىتا جازالاش تەدبىرلىرى قوللىنىۋاتىدۇ. شەرقىي تۈركىستاندا ئىشلەنگەن مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرىنى چەكلەش دېگەنگە ئوخشاش. شۇڭا ئۇ ئامېرىكا قاتارلىق دۆلەتلەرنى ھۇجۇم نىشانى قىلىش ئارقىلىق ئۆزىنىڭ جىنايى قىلمىشلىرىنى ئىنكار قىلىشقا ئۇرۇنماقتا. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئىلشات ھەسەن ئەپەندىمۇ زىيارىتىمىزنى قوبۇل قىلىپ، ئۆز قاراشلىرىنى ئورتاقلاشتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئىلشات ھەسەن ئەپەندىمنىڭ قارىشىچە، خىتاي ھۆكۈمىتىنىڭ يېقىنقى بىر قانچە يىلدىن بۇيان بۇ خىلدىكى ئاتالمىش چەت ئەل ۋەكىللىرىنى شەرقىي تۈركىستاندا زىيارەتكە كۆپلەپ ئۇيۇشتۇرۇشىغا سەۋەب بولۇۋاتقان يەنە بىر مۇھىم ئامىل خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزگەن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى سەۋەبىدىن ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۆلەتلىرى تەرىپىدىن يۈرگۈزۈلۈۋاتقان ئىقتىسادىي جازالاش تەدبىرلىرىدۇر. خىتاي بۇنىڭغا تاقابىل تۇرۇشنى مەقسەت قىلغان. ئىلشات ھەسەن ئەپەندى يەنە ما شىڭرۇينىڭ 2 ھەپتە ئىلگىرى ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىدە زىيارەتتە بولغانلىقىنى تىلغا ئېلىپ ئۆتتى. ئۇنىڭ بىلدۈرۈشىچە، ما شىڭرۇينىڭ شۇ قېتىملىق زىيارىتىدىكى مەقسەتمۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزگەن ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى پەردازلاش ۋە شى جىنپىڭ ھاكىمىيىتى مەزگىلىدىكى خىتاي ئوبرازىنى ياخشىلاشنى مەقسەت قىلغان ئىكەن. ئەزىز كۆرۈرمەنلەر، يۇقىرىدا دىققىتىڭلارغا كۈندىلىك خەۋەرلەر پروگراممىمىزنىڭ تەپسىلاتىنى سۇندۇق. كېلەر قېتىملىق سانىمىزغىچە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئىستانسىمىزنىڭ يۇتۇب قانىلىغا ئەزا بولۇشنى ئۇنتۇماڭ. ئاللاغا ئامانەت.